السلام علیکم دوستو۔ دوستو، میں ہاں محمد شاہ زیب تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل شاہ زیب وائس اردو۔ دوستو، اس چینل نوں تساں اڳاں گھن کے آوݨا ہے۔ اے عوام دی فرمائش تے بݨایا ڳیا چینل۔ اس چینل بݨاوݨ دا مقصد اے ہے کہ اس چینل دے ذریعے اساں جیڑھی غریب عوام ہے اس دی مدد کرساں، جلے اے چینل فیمس ہو ویسی تاں۔ اور اس چینل دے وچ طریقہ کار اے ہوسی بھئی انہاں چینلاں دے وچ اساں عوام the interview کرساں، کتھائیں حادثہ ہو ڳیا ہے یا کتھائیں کوئی شادی غمی خوشی ہے یا کوئی ایسی ڳالھ تھی ویندی ہے، اس دا اساں انٹرویو کرساں۔ تے اگر یعنی کہ تہاݙے نال کوئی ایسا واقعہ پیش آیا ہے جس دی وجہ توں تساں اڳاں نہ آ پئے سڳدے، تساں سانوں اپݨی ویڈیو ݙیسو یا اساں تساں انفارم کریسو، تساں دے تلے جیڑھا نمبر چلدا پیا ہے، اس نمبر تے تساں رابطہ کریسو، واٹس ایپ کریسو، تاں او اساں تہاݙی جیڑھا ہے تاں انٹرویو کرساں اور تساں انشاءاللہ تہاݙی عوام تئیں او پہنچسی آواز۔ تاں تساں اس چینل نوں سبسکرائب کرنا، لائک کرنا اور شیئر وی کرنا۔ اور جتنے سنگر ہن، اساں انہاں کول ویساں، انہاں دے انٹرویو کرساں، یعنی کہ اساں سرائیکی کلچر نوں ابھارنا ہے۔ میانوالی دا جیڑھا ہی سرائیکی کلچر ہے، اساں اس نوں ابھارنا ہے۔ اس نوں ابھارݨ کیتے تساں ساری امداد کرنی ہے۔ اس چینل نوں لازمی شیئر، سبسکرائب اور لائک کرنا ہے اور اس چینل نوں سپورٹ کرنا ہے۔ شکریہ۔